مزمور 71، جٚه خودا کلام. دوعا کودن محافظتٚ وسی. ای خوداوند، تره پناه بأوردم، پس ونل هیوخت خجالت زده ببم. تی عیدالتٚ مره مره آزاد و خلاص کون. می دوعایَ گوش بوکون و مره نجات بدن. مره پناهگاهٚ صخره بوبو تا همه وخت بتأنم اونٚ طرف بشم. تو می نجاتٚ ره فرمان بدیی، چره کی تو می قلعه و صخره ایسی. خودایا، مره شرورٚ آدمأنٚ دسٚ جا خلاص کون، جٚه آدمأنی کی بی‌رحم و ظالم ایسیدی. چونکی تو، ای خوداوند، می اومید ایسی، ای سرور، جٚه می روزگارٚ جوانی می اعتماد بی. جٚه وختی کی به دونیا بموم تو می تکیه‌گاه بی. تو مره جٚه می مارٚ شکم به دونیا بأوردی، پس من همیشه تره ستایش کونم. خیلی کسأنی کی مره دینیدی، اوشأنه باور نأیه، ولی تو مره پورقوتٚ جانپناهی. می دهن تی ستایشه اعلام کونه و تومامٚ روز تی عظمته. می پیری وخت مره فینشن. بزینکی می زور و قوت جٚه بین شه، مره ترک نوکون. چونکی می دوشمنأن می ضد گب زنیدی و اوشأنی کی قصد دأریدی مره بوکوشید، همدیگرٚ مره مشورت کونیدی و گیدی: خودا اونه ترک کوده، پس اونٚ دونبال بیشید و اونه دستگیر بوکونید، چونکی هیکس نییه کی اونه نجات بده. ای خودا، می جا دور نوا بوستن. خودایا، هرچی زودتر مره کمک بوکون. می جانٚ دوشمنأن خجالت زده و نابود بید و اوشأنی کی تقلا کونیدی مره آسیب بزنید، بی‌آبرویی و رسوایی اوشأنه لیباس ببه. ولی من همیشه امیدوار مانم و تره ویشتر و ویشتر ستایش کونم. می زوأن جٚه تی عدالت گب زنه و تی نجاتٚ تومامٚ روزأن واگویا کونم، هرچند کی اونٚ ایشمردن می دانایی جا ویشتره. تی زور و قوتٚ مره أیم و ای سرور، جٚه عدالتی کی فقط تیشینه خبر دهم. ای خودا، جٚه می جوانی وخت مره تعلیم بدیی، منم تا به امروز تی عجیبٚ کارأنه اعلام کونم. پس ای خودا، مره می پیری موقع، وختی کی می مو سفیده به، ترک نوکون، تا کی نسلأنی‌یه کی بعد أییدی، جٚه تی دسأنٚ زور و قوت و جٚه تی عظمت واخبرأ کونم. ای خودا، تی عدالت بجورترینٚ آسمانأنه فأرسه، تو کی عظیمٚ کارأن انجام بدیی. خودایا، کی ایسه تی مأنستن؟ تو کی وأشتی خیلی سختیأن و بلایأنه بیدینم، ایورده می جانه تازه کونی. ایورده مره زیمینٚ جلفٚ جیگایأنٚ جا بیرون فکشی. مره پیله کس چأکونی و آرامش فدی. منم تره چنگٚ امرأ ستایش کونم، تی وفاداری وسی ای خودا، و تره ای قدوسٚ ایسرائیل، بربطٚ مره سرود خوأنم. وختی تره سرود خوأنم، می لبأن شادی امرأ تره ایجگره زنه و حتی می جان کی اونٚ مره فدیه فدیی، می زبانم تومامٚ روز جٚه تی عدالت گب زنه. چونکی اوشأنی کی تقلا کودیدی مره آسیب بزنید، خجالت زده و رسوا بوستید.